مل کے پڑھ لیجئے. اللہ پڑھیے. اللہ بولو. اللہ رجپال جدا رکھوالا ہے اون کون مٹاون والا ہے. رجپال سدا رکھوالا ہے جی رجپال سدا رکھوالا ہے سن کون مٹاون والا ہے. سڈی اس سونے نل لگ گئی ہے سڈی اس سونے نل لگ گئی ہے جڑا توڑ نبھاون والا ہے. اللہ سب پڑھیے. اللہ جتھے میرے حضور دا ڈیرا ہے اوتھے رہندا سدا سویرا ہے. جتھے میرے حضور دا ڈیرا ہے اوتھے رہندا سدا سویرا ہے جی. جتھے میرے حضور دا ڈیرا ہے اوتھے رہندا سدا سویرا ہے. وچ قبر دے آقا آکھن گے وچ قبر دے آقا آکھن گے وچ قبر دے آقا آکھن گے تینو چھڈ دیو اے تے میرا اے. چکے نعرہ حیدری. او دی قسمت یارو بھلی ہووے جدا راکھا مولا. آ چکے مولا علی دے نام لینا ہے. او دی قسمت یارو بھلی ہووے جدا راکھا مولا علی ہووے جدا راکھا مولا علی ہووے جدا پیر میرے علی ہووے. اللہ پڑھیے. اللہ دونوں آ چکے ذرا مل کے. اللہ بولو. اللہ جنہ نے اس محفل پاک میں سجایا ہے انہوں نے بڑا خوبصورت شعر بلکہ جڑے سرکار دی محفل چاہیے انہوں نے ذرا کہہ دو سبحان اللہ سبحان اللہ. کہ جڑا محفل پاک سجاوے گا جڑا محفل پاک وچ آوے گا ملے گا کی اگلی گل سن کے کی کہنا تساں توجہ میرے وال رکھنا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ. الحمدللہ ہمارے لاہور سے ہمارے بھائی عالم اسلام کے عظیم شناخت خان جابر عطاری صاحب تشریف لائے آپ کو مرحبا سب مرحبا کہتے ہیں. اسی حوالے سے میں شعر پیش کر رہا تھا. جیڑا محفل پاک سجاوے گا جیڑا محفل پاک آوے گا
انشاءاللہ مدینے جاوے گا نعرہ رسالت جن مدینے جانا ہے چکے نعرہ رسالت جیڑا محفل پاک اچ آوے گا انشاءاللہ مدینے جاوے گا انشاءاللہ مدینے جاوے گا وہ منگیاں مراداں پاوے گا اللہ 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 بولو اللہ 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 جل جلالہ